ڀريا روڊ لڳ ستپڙي ۾ شراب اڃا تائين بند نه ٿي سگهيو. سرور خاصخيلي قرآن جو واسطو ڏيندي چيو آهي ته مهرباني ڪري شراب بند ڪرايو وڃي. هتان جي پوليس رشوت وٺي سرعام شراب وڪرو ڪندڙن جو ساٿ ڏئي رهي آهي. بسم الله الرحمٰن الرحيم السلام عليڪم مان ڳوٺ ستپڙي جو ضلعو نوشهروفيروز انهي لاء عرض سان عرض ٿا ڪيون لڳ ڀريا روڊ پوسٽ آفيس سائين ڀريا روڊ اسان جي ڳوٺ ۾ شراب ڪئين سالن کان وٺي هليو آ اسان قرآن جو واسطو ٻڌو آ ڪئين ماڻهن به ميڙ به ڇي ويا آهون انهي لاء به شراب بند نه ٿو ڇي جٿي به عرض ٿو وڃي انهي لاء مان هٿ ٿو ٻڌان قرآن جو واسطو ٿو هجان اهو شراب اسان جو بند ٿيو وڃي مهرباني ٿيندي توهان جي. جيڪو اسان جا ننڍا ٻچا قرآن خواني هلي پئي ٿي اها به اسان جي پوئتي ٿي وڃي پئي. اسان ڪن ماء چڱن مٺن کي پاڙيان کي دانهن ڏني آهي انهن جي به چوڻ ڪري هي شراب بند نه ٿا ڪن ته اهو اسان جو الله جو نالو دستگيري جي جهولي آهي جيڪو اسان جي ڳوٺ ۾ شراب هلي پئي ٿو. اسان جيڪو آهي ته ڪورٽ به ڪري نٿا سگهون اسان غريب ماڻهو اسان ٿاڻي تي به وڃي نٿا سگهون ته اسان جي عرض آهي اهو ته شراب بند ٿيو وڃي مهرباني ٿيندي جٿي به منهنجو آواز وڃي ٿو هٿ ٻڌي قرآن جو واسطو ٿو ڏيان دستگيري جي جهولي ٿو وجهان اهو شراب اسان جي ڳوٺ مان ختم ٿيو وڃي ۽ اسان جي ڪو به ڪونه ٿو پاڙيارو ٻڌي، نه وري چڱو ٿو ٻڌي، نه وري ڪو ٿاڻيارو ٿو ٻڌي. انهيء لاء اخبارون لکتيون لهن، جيڪو ڳوٺ جو ماڻهو آ، وڏو ناٽڪي ماڻهو آ، اهو اسان تي ٻيا ناٽڪ ڪري ٿو. اسان شراب بند ڪرائڻ لاء، هو چئي ٿو ته مان شراب بند ڪونه ڪندس. اسان ڳوٺاڻن کان جيڪو قرآن تي اچي ڳوٺاڻن کان پڇي، شراب هلي ٿو يا نٿو هلي؟ مان ڳوٺ ستپڙي جو پاڻ غلام سرور پٽ عبدالڪريم جو مان اهو عرض ڪري رهيو هان اسان هي پنهنجي موبائل تي مان پنهنجو واٽس ايپ ڪيان ٻڌو جيڪو هي آواز ٻڌي قرآن جي واسطي هي شراب ختم ڪرائي.